هي منهنجي مڱ ٿو ڦرڻ چاهي، پر اسان ننگن تي سر ڏيندا آهيون. ڀلي اها تنهنجي مڱ هجي. اها مون کي خون عيوض مليل آهي. هن جهنگ ۾ هن زمين تي تون آئي ڇو آهين؟ خان جي ڌيء آهيان. توکي اهو زيب نٿو ڏي. ڇو نه ڳالهايان؟ منهنجي زندگي جو سوال اسان آهي. کي خون باهه مليل آهي، ان ۾ تنهنجي ڪا به وارثي ناهي. السلام عليڪم توهان کي جاگير ڊرامي جي دوستو نيڪسٽ ايپيسوڊ جي بهترين اپڊيٽ ڏيندا هلون جنهن ۾ ملوڪ ۽ جنهن کي خون ڀاء جي عيوض ڇوڪري مليل آهي اهي وڙهي پوندا آهن ۽ مڱ تي ۽ ڇوڪري تي هڪ ٻئي کي ٺونشا واء واء ڪڍندا آهن هڪ ٻئي جو دون سڄائي ڇڏيندا آهن ۽ پوليس وٽ وڃي پڄندا آهن پوليس جڏهن پيء ماء انهن جي ٻنهي کي گهرائيندي آهي ته هو چوندو آهي اسان کي خون ڀاء ۾ مليل آهي ڇوڪري ۽ ملوڪ چوندو آهي منهنجي مڱ آهي اهڙي حساب سان پوليس ٻنهي کي ڇڏي ڏيندي آهي ليڪن اهي هڪ ٻئي جو دون ڀلو سجائيندا آهن ڇا جي ڪري هوٽل تي ملوڪ کي جڏهن هنن چانهه نه ڏني اتان وڙهي ڪري آيو ته هن سان وڙهي پيو اچي ڪري ته اها مڱ منهنجي آهي هو چئي ٿو اسان کي خون ڀاء ۾ ڏنل آهي انهن جو جهيڙو ڀلو ٿيندو آهي ٻئي طرف جيڪو حشمت خان جي ڌيء جڏهن ڳوٺ ايندي آهي ته نورل جي ديد پئجي ويندي آهي. نورل نڪيلي ان سان عشق جون ۽ پيار جون مطلب هڪڙيون ڪهاڻيون اسٽارٽ ڪندو آهي ان سان عشق ٿي ويندو آهي حشمت خان دوستي جو هٿ به وڌايو آهي تمام جلد نورل هاڻي ان دوستي کي قابو ڪندو برقرار رکندو ۽ ان جي ڌيء تي نظر رکندو ٻئي طرف جڏهن سرهاڻ کان پڇيو ويندو هو ته تنهنجي ڇا مرضي آهي؟ سرهاڻ چوندي، مان هنن سان شادي ڪنهن سان به نه ڪندس، نه مڱيندي سان نه خون ڀاء واري سان. مان يونيورسٽي ۾ جنهن سان پڙهي رهي آهيان انهي سان ئي شادي ڪندس، مان پنهنجي زندگي جو فيصلو مان پاڻ ڪري سگهان ٿي. ۽ ٻئي طرف توهان کي ٻڌائيندو هلان ته انسپيڪٽر انهن ٻنهين جون ڳالهيون ٻڌي انهن کي ڇڏي ڏيندو ليڪن اهو توهان کي ٻڌائيندو هلان دوستو اهو گند ٿيندو جاگير ڊرامي ۾ اڳتي هلي لائڪ سبسڪرائب شيئر ڪندا.